جی ناظرین، اساں ہیں ٹائم اساں وائی حسین ہک کارخانہ ہے، اتھاں کیر ہر تقریباً میں اے ݙٹھے کہ کافی گھریں دے وچ اے کم تھیندا پئے، اور اے ہک مکمل محلہ ہے جیڑھا کہ اپݨا مائیاں بیبیاں وی کم کریندین تے یعنی ہک صنعت کاری سسٹم ہے کہ مٹی دے برتن اتھوں دے مشہور ہن۔ تے اتھاں بھائی محمد اقبال صاحب تہاݙے سامݨے کھڑے ہن تے ساکوں معلومات ݙیسن کہ اے مٹی دے برتن، سئیں، مٹی دے برتن تاں سئیں شفا ہے نا، ایندے وچ کوئی شے استعمال کرݨا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے، سنت نبی ہے۔ تے اڄ ہک رواج چل ڳئے کہ اساں سئیں سٹیل دے برتن یا شیشے دے برتن تے اساں ہک یعنی ایسا دور تھی ڳئے جیڑھا کہ بیماریاں تہاݙے سامݨے ہن، زیادیاں کینسر جیہاں بیماریاں، ہیپاٹائٹس، یا اے نبی سئیں نے تاں اے شفا فرمائے نا سئیں مٹی دے برتن۔ بے شک۔ تے اسی 101 توں جناب مند مٹی دا برتن کوئی استعمال۔ ہاں سئیں، اے کیا چیز ہے سئیں؟ اے گلہ ہے سئیں۔ اوئے ہوئے، اے سئیں، اے ہے بینک۔ جی، جی۔ اے پرانے دور دی سئیں بینک ہے، بینک ہے۔ ہاں، بالکل۔ اے کمیٹی، کمیٹی ہے، اے بینک ہے، اے سئیں، جی ہاں، بالکل۔ اے کیڑھی بینک ہے سئیں؟ اے پاکستان the bank تھی ڳئی۔ ہاں جی، بالکل، بالکل۔ ہے سئیں، ایکوں آکھ گھنسوں نیشنل بینک آکھو، اپݨے وطن دی بینک آکھو، نیشنل بینک آکھو سئیں، پاکستان دی اپݨی بینک ہے، پنجاب بینک آکھ سڳدے سے۔ جی، بے شک سئیں۔ اے ہے بینک سئیں، تے ایکوں اپݨی زبان دے وچ گولک آکھیا ڳئے۔ ہاں، گولک آکھیا ڳئے۔ اے گولک آکھیا ڳئے۔ سرائیکی دے وچ۔ اچھا سئیں، ایویں ساکوں ایویں تھوڑا تھوڑا تعارف کرویندے آسو۔ جی ہاں سئیں۔ اے سئیں گھڑا ہے سئیں پاݨی۔ اے سئیں بھرݨ واسطے۔ اے کچا ہے سئیں، پکا ہے؟ اے پکا ہے۔ پکا ہے سئیں۔ گھڑا تھی ڳیا سئیں سرائیکی زبان وچ، تے دلا وی آکھدے ہن۔ تے ایندے کئی ناں ہن سئیں۔ جی ہاں سئیں، اے سئیں پیالہ تھی ڳیا سئیں۔ اچھا، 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 اچھا۔ صحیح، سبحان اللہ سئیں، اے ہے پیالہ۔ جی ہاں، اے ڈیکوریشن ہے جناب، اے جگ آ ویندے، جگ آ ویندے، ہر قسم دے یعنی کہ آئٹم ہن۔ تے ساکوں ہک تھوڑا کیویں تیاری دا مرحلہ ݙکھیسو نا، اے تاں اساں برتن ݙیکھ کے کیویں تساں کتھوں تیار کریندے وے؟ جی، او میں ݙسینا سائیں کوں۔ تیاری دا مرحلہ بزرگ ساکوں ݙسیسن۔ اچھا، اے بزرگو ریت آئی پئی ہے، ریت وی کم آندی ہے۔ اچھا، ریت مکس تھیندی ہے۔ جی ہاں، ریت وی کم آندی ہے۔ اچھا، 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 اچھا۔ تے او جیڑھی کیا طریقہ کار ہوندا ایندا؟ تساں سارے نال نال رہسو۔ جی، انشاءاللہ۔ تے اے تہاکوں سارا کجھ ݙکھیسوں انشاءاللہ۔ اچھا، اے بزرگو، اپݨا اقبال بھائی، اے جیڑھے، اے مٹی ہے؟ اے سئیں مٹی ہے سئیں۔ اچھا، اے مٹی کتھوں چیندے؟ پہلا مرحلہ اے جناب مالی تقریباً کوئی ہاں ہاں۔ 11 کلومیٹر دور ہے سئیں۔ 11 کلومیٹر دور تساں مٹی، یعنی کہ مٹی چاندے۔ ایندے کیتے کوئی مٹی جدید آندی ہے؟ جی، جی، اے خاص ہک مٹی ہے سئیں، چکنائی والی۔ چکنائی والی مٹی، یعنی کہ تساں پکی مٹی ݙیکھدے ہوسو کہ چکنائی والی مٹی آوے سی۔ اچھا۔ سائیں۔ اچھا، اے مٹی دا میں تہاکوں کلر ݙکھاواں، ہک منٹ۔ بڑی محنت والا کم ہے، جی، جی، جی۔ جی، جی۔ ہاں۔ اے ہک مٹی ہے سائیں۔ اچھا، اچھا، اچھا۔ اے ݙٹھے وے؟ اے مٹی ہے۔ خاص مٹی ہے ویسے۔ اے بڑی پکی ہے سائیں۔ جی ہاں، بالکل سائیں۔ اے تاں کوئی، ہاں سر، اے تاں ایویں نہ ٹٹسی ہے۔ ہاں؟ جی، اے ایں کوں تروڑو، اے ایں کوں تروڑو۔ اچھا۔ اے ݙٹھے وے سائیں؟ اچھا، ایں ٹٹ سڳدی ہے، ایں نہیں ٹٹ سڳدی۔ ایویں نہ ٹٹسی۔ اچھا، ایں مٹی دی خاصیت اے ہے ناظرین، جی، کہ ایکوں سدھا نہیں توڑ سڳدے، ایں پسیلا توڑ سڳدے سے، جیویں کہ گھڑے کوں۔ کمال ہے سائیں، کمال ہے۔ اے سی ہے سرخ کلر دی مٹی۔ اچھا، اے مٹی ہے چولستان دی زمین دی مٹی ہے۔ اچھا، اے چولستان وچوں گھن کے آندے؟ ہاں جی، اتھوں تقریباً کوئی 11 اے کتنی قسم دی مٹی ملیندے ہوندے سی؟ ݙو قسم دی سی۔ ݙو قسم دی مٹی ملیندے وے تے اپݨا اب اوندے ریت وی، ہاں، ریت وی کئی آئٹم وچ استعمال تھیندی ہے، کئی وچ نہیں تھیندی، یعنی کہ ہاں، ریت وی ایندے نال استعمال تھیندی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اے سی پہلا مرحلہ ہے سائیں۔ اے پہلا مرحلہ تھی ڳیا مٹی دا۔ مٹی ایویں چوائی ویندی ہے جناب، رکشہ بھروا آئے ہوسے یا ٹرالی بھروا آئے ہوسے۔ ہاں، ہاں، ہاں۔ اے سفید علیحدہ۔ جی، جی، جی۔ او سرخ جیڑھا نا علیحدہ۔ اچھا۔ ول اے تھی ویندی ہے مکس۔ مکس۔ اچھا، اے ہݨ تہاݙا مکس تھی تے اے مسالہ بݨدا پئے۔ اے ݙیکھو، اے ہݨ مکس تھئی پئی ہے نا سائیں۔ جی، جی، جی۔ اے لال پئی ہے، اے سفید پئی ہے۔ جی، جی، جی۔ ایکوں ہݨ جناب من مکس کر کے نا، مکس کر کے، ایک چھاݨا کر کے، چھاݨا کر کے تہاݙا اے یعنی آئٹم کمپلیٹ تھی ڳیا، اے آئٹم کمپلیٹ تھی ڳیا اتھاں اگر۔ ہاں، ہاں۔ ول اتھاں آ ڳئی، ایندے وچ پاݨی پا ݙیو۔ پاݨی پا ݙے، اے تہاݙا مرحلہ کمپلیٹ، مکمل تھی ڳیا مٹی دا۔ ول اے مٹی جیڑھی ہے، ول ایکوں جیڑھا نا ہتھ نال گوندھݨا پوندے۔ صحیح، صحیح، صحیح۔ ایکوں بݨاوݨا پوندے۔ بݨاوݨا پوندے۔ اپݨے معیار دے مطابق۔ اپݨے معیار دے مطابق بݨاوݨا پوندے۔ جس ویلے اپݨے معیار وچ آ ویندی ہے، ایکوں چا کے ہک جا تے کٹھا کر لینے ہیں۔ جی، جی، جی۔ ول ایکوں استعمال کرینے ہیں۔ صحیح، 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 صحیح۔ ول اے ہن جناب مند، انہاں دے ڈائیاں بݨائیاں ہوئیاں۔ اچھا، اچھا، اے ڈائیاں ہن؟ اے ڈائیاں سائیں، اے ڈائیاں، اے خود تیار کرݨیاں پوندیاں سئیں۔ اچھا، اچھا، اچھا۔ بعض اوقات جیڑھا ہے نا، اے ڈائی، اے یعنی کہ ہوں گولک دی ہے۔ اے گولک دی ہے۔ اے گولک دی ڈائی ہے۔ اے ناظرین، اے سامݨے اے جیڑھی گولک بݨیاں پئین۔ اوں ہی گولک دی جیڑھی ہے نا، گولک جیکوں اساں بینک آکھوں، کمیٹی آکھوں جیندے پئے، اساں اے اوندی ڈائی بݨی پئی ہے۔ جا، اے سئیں ڈائی سئیں۔ اچھا، اے وݙی ڈائی، اصل ڈائی دے وچوں ول اے آئٹم کڈھݨا پوندے سئیں۔ ہاں، ہاں، ہاں۔ ایکوں اساں سانچا وی آکھیندے ہیں۔ سانچا، سانچا وی آکھدے۔ فرما وی ایکوں آکھیندے ہیں۔ فرما وی آکھدے وے، ایکوں اپݨی زبان فرما وی آکھدے وے۔ تے اے بھی یعنی اے جناب من، ہاں، بالکل۔ صحیح، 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 صحیح۔ اچھا، اے انہاں دے فرمے ہن۔ جی۔ اچھا۔ ول ہناں دے وچ جناب من انہاں دی جیڑھی ہے نا تھپائی تھیندی ہے۔ جی، جی، جی۔ اچھا، اے آئٹم کیا ہے سئیں؟ اے ہے سئیں چک۔ اچھا، ایندا کیا تھیندے سئیں؟ ایندے اتے جناب من اے ݙو پیس علیحدہ علیحدہ بݨ ویندے سئیں۔ اچھا، اچھا۔ اتلا پیس علیحدہ بݨ ڳیا، تلواں پیس علیحدہ بݨ ڳیا۔ اچھا، ایکوں تساں پھریندے ہیوے؟ جی، ایکوں ہتھ نال ہی پھریندے ہیں، اے موٹر تے وی، اچھا، چل سڳدے۔ اے سئیں، پر میں ایویں تھوڑا ہک چیک کر گھناں۔ جی ہاں، بالکل، بالکل۔ بالکل چیک کرو سئیں۔ اچھا، اچھا۔ اے ایویں نہ، سدھا سے، او پرلا پیر مارو۔ اچھا، اچھا، اے پیر ݙوجھا مارݨا پوسی۔ ہاں، ݙوجھا سئیں۔ اے اتھائیں کر تساں یعنی اے ݙیکھو، اے ایندے اتے ول جناب اساں ہک پیس رکھیا۔ ہک پیس رکھ کے ول ݙوجھا پیس ایندے اتے رکھ کے۔ اے ہتھ دی صفائی نال تساں سیٹنگ کریندے، سارا کجھ ہتھ دی صفائی۔ جوڑنا پوندے۔ ول اے جناب من حصہ جیڑھا نا، ول ہتھ نال جیڑھا نا دستی تیار کرنا پوندے۔ اچھا، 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 اچھا۔ جی، جی۔ ایندے یعنی کہ اے یعنی کہ تساں ایہو جیویں ݙو حصے بݨائے، یعنی کہ ݙو بندے تساں ہک کم کر سڳدے۔ ہاں، جی، جی، بالکل۔ صحیح، صحیح، صحیح۔ اے ݙو حصے جے تقسیم ہوندے سئیں۔ ہاں، ہاں۔ ایندا اے جوڑ لڳ ڳیا۔ جی، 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 جی۔ ول جناب، اے اتلا حصہ جناب، اے مال صحیح، صحیح، صحیح۔ اے مکمل تھی ڳیا سئیں۔ اچھا، ایندے وچ اے آئٹم نال نال اے انسٹرومنٹ رکھی کھڑے وے، اے پاݨی دی یا مٹی دی ضرورت نال نال پوندی ہے، یعنی کہ اے وی تساں جی، اے پاݨی دی وی ضرورت تھیندی ہے، اے نال مٹی پئی ہے، مٹی دی وی ضرورت مٹی دی وی ضرورت تھیندی ہے۔ اتے جیڑھا ایندا او، ہاں، ہاں۔ او بݨاوݨا پوندے نا۔ ہاں، ہاں۔ تے اے آئٹم یعنی کہ جی، جی۔ تیار۔ اچھا، ایندے بعد جیڑھے ویلے اے تہاݙے اے کچا مال تیار تھیا جی ہاں، بالکل صحیح۔ اچھا، ایں مال کوں جیڑھے پکیسو، ول کیا کریسو تساں؟ ول جناب مال اے ہے ساݙے کول پرانے دور دی جناب بٹھی۔ اے بٹھی ہے؟ اے بٹھی ہے۔ اڄ کل ہک جدید دور آ ڳئے۔ اندر ونڄ سڳدے سے؟ جی بالکل۔ اچھا۔ اڄ کل ہک جدید دور ہے، او گول بٹھیاں بݨدیاں سئیں۔ ہاں، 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 ہاں۔ ہک پرانے دور دی پرانے دور دی اے بٹھی ہے۔ اے پرانے دور دی بٹھی ہے۔ اساں ہوں پرانے نظام دے نال ایکوں چلیندے پئے ہیں۔ اچھا، اچھا۔ اے تساں ایویں لائنیں دے حساب نال رکھے؟ اے لائناں دے حساب نال۔ ایندے وچ جناب مت ٻالݨ پاوݨا پوندے سے۔ اچھا، اچھا، ٻالݨ پینے وے۔ اے ٻالݨ آیا پئے۔ جی، جی۔ اے آیا پئے۔ ہاں، ہاں۔ او پرلے پاسے پئے تھیا۔ صحیح، صحیح۔ ایندے وچ ایندے معیار دے مطابق جیڑھا ہے نا، اپݨے ہک سسٹم دے مطابق ایندے وچ ٻل پا ݙیندے ہیں۔ صحیح، صحیح، صحیح۔ ول اتے جناب مند انہاں دیاں لائناں لاوݨیاں پوندیاں۔ لائناں لاوݨیاں پوندیاں۔ جی، اے ہݨ جیویں پئے نا سئیں، اے ایویں انہاں دیاں ہݨ لائناں لڳسن۔ صحیح ہے۔ اے ایویں انہاں دیاں لائناں لڳسن۔ اے لائناں لڳسن۔ اے لائناں۔ ایں حساب نال سئیں۔ اچھا، اچھا، اچھا۔ ول اتے جناب مند ہناں کوں کج ݙتا ویسی جناب، او ہک اچھا، میکوں اے ݙسو کہ اے جیڑھی گولک، اے کتی روپے تساں یعنی کہ جیڑھا بھیجیندے وے اپݨا مال تیار کر کے کتنے ݙیندے؟ ساکوں ہیندی اجرت کیا نہیں ملدی سئیں۔ کتنا؟ ساکوں اپݨی محنت وی نہیں ملدی۔ کتنا اجرت ہے ایندی؟ یعنی کہ تہاݙے کتی روپے پئے ویندی ہوسی جیڑھی کہ تساں اتھاں؟ تقریباً بس سارا ایویں سمجھ گھنو کہ جیڑھا کوئی ساکوں اے اجرت ملدی پئی ہے نا سئیں۔ ہاں۔ بس اجرت اے ملدی پئی ہے کہ جیڑھی بس او دیہاڑی دے حساب نال۔ دیہاڑی دے حساب نال۔ دیہاڑی تہاݙی اپݨی۔ بہرحال ایندی جیڑھی ہے نا قدر و قیمت کیا نہیں۔ صحیح۔ اے دکان دے اتے ونڄ کے گھنسو جناب مند۔ ہاں۔ اے تہاکوں ملسی 50 روپے۔ 50 روپے دی دکان تے ملسی۔ تساں تاں تھوک دی حساب نال۔ ساݙے کولوں جناب مند اے ویسی جناب 15 روپے دی۔ 15 روپے دی تہاݙے کنے ویسی توں کہ؟ ویسی توں۔ اے ٹرک لݙ کے میں ہݨے ٹرک کیتے ویندے پئے آئی۔ اے مثال ہے کہ بھئی ہݨ 15 روپے، ہاں۔ کوئی ایسے ہک وپاری ہن، ہاں، ہاں۔ کہ جیڑھے ٻاہر دے ہن، جیڑھے چلدے پئے ہن، جی، جی۔ انہاں the rate the تھوڑا اضافہ ہے، کیونکہ وݙے دکاندار وݙے دکاندار ہن، بالکل۔ تے چھوٹے دکانداراں نال ول او کلوز ہی کرݨا پوندے ریٹ۔ جی، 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 جی۔ مطلب اے 18 روپے تقریباً۔ صحیح ہے۔ اچھا، اے جتھاں کہ رکھیندے وے برتن، او تاں ساکوں جیویں جگہ ول کتھاں ایڈجسٹ کریندے وے سئیں؟ ہاں، ایڈجسٹ اے جس ویلے سک ویندن نا سئیں۔ ہاں، سک ویندن، سب کجھ سانچے دی۔ اے ساݙا ہے سی سٹور سئیں۔ اے تہاݙا سٹور ہے یعنی کہ؟ جی ہاں، اے مال کوں کٹھا کرݨ واسطے سئیں۔ اچھا، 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 اچھا۔ اے تہاݙا سٹور ہے؟ اے ساݙا اے سارا تہاݙا کچا مال ہے؟ جی ہاں، جی ہاں، ہک منٹ۔ اچھا، اچھا، اچھا۔ اے ساݙا سٹور ہے سئیں۔ اے تہاݙا سٹور ہے، اے مال تہاݙا سٹاک تھیا کچا جیڑھا ہے نا بارش کولوں، اچھا۔ بچاوݨ دی خاطر۔ بارش توں بچاوݨ دی خاطر۔ کٹھا کر گھندے ہیں۔ کٹھا کر گھندے۔ اے تہاݙا سٹور ہے۔ تیار تھی ڳیا۔ اے تہاݙی گنتی اچ ہن؟ اے تہاݙی گنتی اچ ہن؟ ہاں، گنتی اچ او ڈیلی بیس دے مطابق جیڑھا نا، اوندا اساں ایسٹیمیٹ لا گھندے ہیں۔ صحیح ہے۔ کبھی اساں مثال ہے کہ بھئی 100 بݨائے سے، 10 ݙیہاڑے کم کیتے سے، 1000 ساݙا بݨ ڳیا۔ صحیح۔ فرض کیتا۔ ٹھیک، ٹھیک، او گنتی ایں قسم دی۔ جی ہاں، ایں قسم دی۔ اچھا، ہیندے چوں مال تہاݙا ٹٹ وی ویندے؟ ایندے وچ نقصان وی تھیندے، بٹھی وچ وی نقصان تھیندے۔ بٹھی، اچھا، کچا وی رہ ویندے بٹھی دے وچ بعض اوقات؟ کچا بعض اوقات کہ بھئی کوئی کمی بیشی تھی ونڄے بھا دی۔ ہاں، ہاں۔ یا ٻالݨ دی۔ جی، جی، جی۔ تاں ول کجھ کچا وی رہ ویندے۔ اچھا، اے کیا چیز ہے؟ اے ہے تندور چھوٹا سا۔ اچھا، اچھا، اے تندور ہے۔ ناظرین، ہیندے بغیر تاں دیتے رہے، تندور دے بغیر تاں سئیں ول کیا؟ اپݨے ہک، ہاں، اے سرائیکی علاقے دے مطابق جناب، اے تندور ہے۔ صحیح، صحیح، صحیح۔ اے تندور وی، یعنی کہ تہاݙے، اے تقریباً تساں کتنا آئٹم تیار کریندے وے سئیں؟ اے تقریباً آئٹم جیڑھا ہے نا سئیں، بس او ایج تے ہے سئیں۔ اچھا سئیں، اے میں ہک منٹ، اے ناظرین کوں اے ݙکھیسوں کہ، جی، جی، جی۔ ہاں۔ اے کیا چیز ہے سئیں؟ اے ہے سئیں، اے چھوٹا ہک چک ہے سئیں۔ جیویں او ݙٹھے وے نا؟ ہاں، اے چھوٹے لیول۔ چھوٹا چک ہے۔ اے چھوٹا چک ایں واسطے ہے سئیں۔ ہاں، ہاں۔ ایندے اتے رنگائی تھیندی ہے۔ اچھا، اے کلر کرݨ واسطے؟ اے کلر کرݨ واسطے سئیں۔ اے کلر کوئی پینٹنگ بندہ منگویندے وے، اے کیویں ڈیزائن؟ پینٹنگ آپ کریندے ہیں سئیں۔ تساں آپ؟ ہاں، بچے وی کریندے ہن، آپ ہی کریندے ہیں پینٹنگ سئیں۔ رنگ گھن آندے ہیں۔ اچھا۔ انہاں رنگ دا جیڑھا نا بݨاوݨ دا طریقہ کار ہے پیا کہ جیڑھے استاد کم کریندے ہن تے انہاں کول سکھدے ہاسے، ول او سارا طریقہ کار ہی ہے ساݙے کول الحمدللہ۔ نہیں، ہک گولک کوں ہی کو بڑا کلر کرݨ واسطے چوکھا ٹائم لڳدے؟ کلر کرݨ واسطے ایندے اتے تقریباً جناب ݙو آدمی، ہاں، ترے چار آدمی جناب لڳدے ہن۔ چار آدمی؟ چار آدمی۔ ہک نے اے پھل پایا جناب، ہاں۔ ݙوجھے نے اے پایا، ہاں۔ تریجھے نے جناب اے پایا، چوتھے نے جناب۔ یعنی اے ہر کلر والا اپݨا بندہ ہے؟ اپݨا بندہ ہے۔ ٹھیک، ٹھیک۔ کلر بڑا بندے وے، ہر کلر والا اپݨا بندہ ہے۔ جی ہاں، بالکل۔ ݙو آدمی اتھاں ٻیٹھن، ہک نے ہک کلر، ہاں، ہاں، لایا، ݙوجھے نے ݙوجھا کلر لایا، تریجھے نے تریجھا کلر لایا، چوتھے نے جناب مد ہیندے اتے جیڑھا ہے نا، جی، جی۔ اے رنگ جناب بݨایا۔ صحیح، صحیح، صحیح۔ ٻیا کوئی آئٹم ہے ایندے؟ آئٹم بس اے تقریباً پنج چھی آئٹم ہن سئیں۔ ہیں ٹائم تہاݙے ہی جیڑھے، جی، جی۔ باقی تہاݙا مال یعنی کہ باقی مال جیڑھا لوڈ تھی چکا ہے۔ ہاں، لوڈ تھی چکا۔ کیونکہ کافی آئٹم ایندے وچ ڈھیر ہن پئے۔ ہاں۔ ایندے وچ پیالہ ہے، جگ ہے، گلاس ہے، گلدستہ ہے، کافی آئٹم ہے۔ ناظرین، میں گزارش کریساں، اے چولہے وی ول بݨیندے ہوندے ہاسے۔ کہ مٹی دے برتن استعمال کیتے کرو کہ اور اساں ٻہوں دور تھی چکے سے اور بیماریاں ساݙے وچ کافی لاحق تھے۔ اے سئیں، تے اے چولہا سئیں۔ اے چولہا سئیں۔ اے چولہا سئیں۔ چولہا۔ تے بیماریاں ساݙے کنے ٻہوں زیادہ حاوی تھی چکے ہن۔ اساں نبی سئیں دی سنت توں ٻہوں دور تھی چکے سے۔ تاں میݙی تمام ویورز کوں ریکویسٹ ہے کہ تساں مٹی دے برتن استعمال کیتے کرو۔ تے اے سئیں کنالی، آہستہ آہستہ اٹے گنݨ واسطے سی، اے سئیں کنالی سی۔ جی، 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 جی۔ اٹے گنݨ واسطے۔ اڄ کل تاں ہک او ݙوجھا سسٹم آ ڳئے، سٹیل دے برتن استعمال کریندن، مگر جیڑھے پراݨے لوگ ہن، اڄ تک او ہناں کوں چلیندے پئن۔ ہنیں کوں چلیندے پئن، بالکل، بالکل۔ حالی تک وی پراݨے حالی تک وی چلیندے پئن۔ اور اے تقریباً اساݙے دیہات وچ چلدا وی ایہو چلدا پئے۔ چلدا پئے۔ اے کنالی وی تے ماشاءاللہ آپاں سرائیکی لوگ ایکوں پاتری اکھیندے ہیں۔ پاتری۔ اٹے گنݨ واسطے۔ اٹے گنݨ۔ پاݨی پیوݨ والا گھڑا اکھیندے ہیں۔ جی، جی، جی۔ سالن پکاوݨ والی کنی اکھیندے ہیں، ہانڈی اکھیندے ہیں۔ جی، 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 جی۔ او چیزاں حالی تک وی استعمال تھیندیاں پئین۔ تے کوئی گلاس ہے تہاݙے کنے؟ گلاس بس او، ہاں، گھروں چوا گلاس یا پیالہ مٹی دا؟ پیالہ تاں مٹی دا پئے اُڑے۔ تاں میکوں تساں پیالہ ݙیسو، تے میں جیڑھا ہے جو ہوندے وچ ہی پاݨی پیساں سئیں۔ تے مٹی دے وچ شفا ہے۔ ٹھیک، ٹھیک سئیں، گلاس مل ویسی۔ ہاں، اے سئیں، اے دوری ہے اپݨی۔ ہاں، ہاں، دوری۔ سرائیکی ثقافت ہے۔ سرائیکی ثقافت ہے۔ ایندے وچ جناب تھوم کٹ گھنݨا، ہاں۔ مسالہ جات کٹ گھنݨا، مسالہ جات۔ چٹنی وغیرہ بݨا گھنݨی، جیویں کہ اپݨی ہک روایت ہے۔ سئیں، کیویں ڈیزائننگ ݙیکھو سر، محنت۔ جی، بالکل۔ کمال ہے، کمال ہے سئیں۔ ایندی چوکھی پرائس ہے سئیں؟ ایندی پرائس تقریباً جناب 25 توں 30 روپے سئیں۔ ݙیکھو سئیں۔ کوئی ایندی پرائس محنت ݙیکھو۔ محنت ناظرین ݙیکھو تے ایندی پرائس ݙیکھو۔ تاں اے کیا ہے، اساݙی توجہ آؤٹ سائیڈ تھی ڳئی۔ کیونکہ ایں معاملے دے وچ حکومت تھوڑی جی کوشش کرے نا، جی، کہ ایں ثقافت کوں ہاں، ثقافت کوں گھن ونڄے اپݨے قریب، اپݨے قریب، چلاوے۔ بالکل، بالکل، بالکل۔ تے ول انشاءاللہ جیڑھا نا ایندی ساکوں پے وی ملسی۔ پے وی ملسی، مگر کہیں دی محتاجی وی کائنا ہوسی۔ تے ایں ثقافت کوں ساݙی حکومت اجاگر کرے۔ ہاں، اجاگر کرے۔ تاں بے شک۔ تے بہت شکریہ، ہک ساکوں تساں اے پیالہ ݙیسو۔ پیالہ وی ݙیسوں سئیں، گلاس وی ݙیسوں انشاءاللہ، کوئی مسئلہ کائنی، کوئی مشکل کائنی۔ انشاءاللہ۔ ساݙے استاد محترم او وفات پا چکے ہن، حاجی اللہ ݙتہ صاحب احمد پور توں، مگر او ہک ایسے آئٹم بݨیندے ہن، مگر انہاں نے ساکوں سارا کجھ ݙتا۔ انہاں نے اپݨا فن جیڑھا نا ساکوں عنایت کر ݙتا۔ جی، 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 جی۔ الحمدللہ۔ الحمدللہ، اسیں دعا کریں۔ کوئی ایسے ایسے آئٹم بݨیندے ہن جناب کہ اڄ وی او سامݨے ہن، ساکوں وی ضرورت تھیندی ہے، او تیار کریندے ہیں، الحمدللہ۔ زبردست۔ میں امید کریساں کہ تمام ویورز کوں اے ساݙی ویڈیو بڑی پسند آسی۔ بالکل، بالکل، بے شک۔ تے تساں نبی سئیں دی سنت کوں اجاگر کرو۔ میری بار بار ریکویسٹ ہے کہ مٹی دے برتن بے شک سئیں، ہک ڈاکٹر نے سئیں بہاول پور جناب ریسرچ کیتی ہے، مٹی دے گلاس وچ پاݨی پی کے۔ جی، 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 جی۔ میں خود گھن کے ڳیا، انہاں دی ٹیبل تے جناب او گلاس رکھے۔ بالکل، بالکل۔ انہیں جناب پہلا گھٹ بھر کے بسم اللہ پڑھ کے انہیں گلاس ٹیبل تے رکھے، انہیں اوندی ریسرچ شروع کر ݙتی ہے۔ جی، جی۔ انہیں آکھیا کہ 101 آدمی ایں گلاس دے وچ پاݨی استعمال کرے، اوندے جراثیم اوکوں کائنا لڳسن، اوندے جراثیم اوکوں کائنا لڳسن۔ جی، جی، جی۔ او کوئی بھی بیماری ہے۔ کوئی بھی بیماری ہے۔ الحمدللہ۔